السلام علیکم گلیں چاروکاں، من ولید داؤدی نیمگا شمارا پر مہریں سلام۔ مرچیگی مئے قصہ گوں یک کمینی ککڑیا انت کہ کمینی نہیں، او رشی، ملکی رشی، مئے دلا لوٹتا مرچی ملکی ککڑی ابھی بپشنی۔ اور من واجہ محمد ءَ ککڑے زرتا، ای بھئی، یکی ہمیں ککڑ قیمت نکیں کہ اشی 1000 کلدار ما زور 700 روپیہ پاکستانی داتا۔ نوں مارا واجہ داتگے، نی ما ہمشے مرچی اشیا چرا گرا کنے، باریں پچگا اشی سک وشیں، و علاج ہم ملکی ککڑ۔ شفا ہے، شفا۔ سلامت باتے ہر کجائے، دیما شمارا قصہ پیش دار۔ شما وتی باگام تارینی، اے انچیں وشیں بوئے، ششا ریحان، سک وشیں بو کن، شیا آپ بجنے سک باز وش بیتے۔ او اے زیتون، ملکی زیتون نی، اے باز شر وش بو بار پکنا کسان بنت، جتے مستر نہ بنت، باز وشیں بار ہم زیتون۔ اے شیشا کرگ، اے کرگ انچیں چیزے کہ اشی زہر جو اشی ہما ترمپش توکا کیت، تو شر بلکہ شاید کم کے پیش دارا۔ اے شیرگ، اشی شیرگ انو زانا کیمرہ چما شما گندگا نہ گندگا۔ اے شیرگ آڈی نشیں، انو پٹے جتی۔ اے شیرگ چما اگا چیزے برو، باز مشکل کرتے۔ اور اے ملکی نارنجی، میں منی وتی جند باغ ہیں۔ شے واجہ منی کماش نا داؤد ہیں۔ اے دست کشانی توکا شمارا جند وفات تا، اللہ پاک آئی جنت نصیب کن۔ تو اے لیمبو اے، ملکی لیمبو۔ نی باز وشیں، سک باز بر پکنا ملکی لیمبو۔ اکثر باز بر پکنا۔ اور اے آزادیں کنرے، اے ما نو برتا کموکی، ایشی باز وشیں بر ہم پر کن، آزادیں کنر، شیش آزاد کنر۔ اور کا اے طریقہ کندار جنا چو عام لوگانی پلانی، اے وڑیں پدا ویرکیں بنداں، اے ریل ٹال۔ ہر وقت بندن تے ریل ٹال کہ یعنی دگہ جنگی، مرگی چیزی میں تھی۔ کسانیں کسانیں کندار انی دا بزاں وت من برات کو اسپست کشتا۔ تو ہمیں طریقہ سلامت باتے بلوچ راج۔ چندے میں وتی ملکی جو گپ تھا، میں دلا گوشتگا ما ہمیں چیز بنائیں تھا۔ سلامت باتے۔ اور اے لمپش ہیں، آمین کے ہلاس بھی، تو اسی پلانی لمپش بات ہے۔ آمین کے ہلاس بھی، تو لمپش بھی تو چلنا، پر چل اے طریقہ بنتے۔ اور شمارا دیم بیداریں، اے حلیمی مچھی کہ میں کماش ہے۔ ناکو رحیم پلہ چہ کشت در کتا۔ واجہ اسلم آسکانی 555، آئی یوٹیوب ہے، چی، اور ہمائی پلہ چہ ما کشتا مرچی 20 سال ہیں مرچا، چہ ہمائی پلہ چہ ما در کتا، اے شکا حلیمی۔ حلیمی باز وشیں تکہ ہامین کٹی انگا بھی اے آست بیتے۔ اور اے جدگالی مچی، جدگالی۔ اور اے منی کماش قلم مارا زیارت کلگی ہا۔ ہما علاقاں چہ کوہاں چہ قلمی آرتگ و کشتگ کہ ہما یادگاری ہما وقتا مئے پت پیرین زیارت کلگا ہما علاقاں بیتگاں۔ اور سریگزاں تا برو انگوریا تا مزاتیاں مئے پت پیرین جاہ اے، مئے ملا یار محمد چک نماسگے ما، اے ہما یہ قلم اے وہ منی واجہ پتا آرتگ و ہمدا کشتا ششا قلم، اے ششا ہما قلم بنی سروج جنا چیزاں و گانا تو کا قلم بنائنا۔ انو اے لاگر ایں، بلے اے زنڈ بیت تو پدا اشی توکا قلم بنائنا، تو وقتا شپانکاں چیزاں چو قلم جتا۔ اور ہمباں کماش ڈنی ملکاں بیتا، ہمباں ایوڑا چو ڈبکان کتگاں تو نہال کناں، اے ہمباں طور طریقہ اشاں کہ ڈنی مردم ہمباں ایوڑا نہال ہم کناں تو۔ اور مچ بینگ جنگی، بیگم جنگی، بیگم اور جنگیانی مچ۔ اور اے ملکی پیشاں، اکثر مثلاً ساد اے چیزی ضرورت بھی، اے پیشاں زیراں اور ایشاں چہ اچھے طور طریقہ۔ اور اے ہنی اے، شاشا ہنی، دستاں جنا ہنی، ہنی دستاں جنا تی ہنی، ہمیں ہنی اے۔ اور اے ماشاءاللہ نارنجی، اور اے ہم نارنجی، ملکی نارنجی، ملکی شروع تگائیں۔ مزن بیگاہیں۔ اور دگہ یک چیزے بدام، بلوچی نام ہم اے میں گنش، شش گنش۔ اے پدا مچا، پدا دگہ مچا گنش مان کنا۔ صدومی مچ چو علینی چو نیاری۔ پدا یہ گنش مان کنا اور دگہ ایشی بدام۔ من نزاناں شمے بلوچی ایشی نو چی گوشاں، کسے زانتے ہم منا گوشی تگوں۔ شش بدام ما عربستان بیتگوں، ما بیتگاں اے بدام۔ اے درچکے شوق وشیں بر پکاں، باز وشیں۔ سلامت باتے ہر کجا۔ اے ملکی پاچنی، پاچنی انو اے مئے ملکا انو ایشانی قیمت 25,000، 30,000، ہمیچو بی 20,000 کمتر نہ دیاں تے اے چیزاں ایشانی۔ اور انشاءاللہ مئے دیم سال آئی بی سلامت باتے۔ بلوچ ہر وقت وتی عیدی سال یا پیسر زیراں ایر کناں۔ یعنی ما کاو قدیم بکنے، مارا ثواب گوشاں رسی۔ عیدی دارگ بھی ثواب ہے، اسلام، سلام۔ گلیں چاروکاں، گڑا تانگا مارا دے گلیں چاروکاں، شما بلوچی کباب ما۔